Hello my friend, my name is Khalid and today we will be watching a TikTok. آسفين على القطعة رقم 591، لكن ما عليكم، اليوم أنا جايب لكم cringe كذا. So don't forget to subscribe to Madlid, yes, and let's go watch TikTok. طبعا يقولوا انه TikTok live مليء بالمحتوى الممتاز، فدحين خلينا نشوف ايش فيه. okay، ال server error على طول، nice. نشوف اللي بعده. Great content. بس دقيقة، لحظة لحظة شوي، اصبروا شوي. لا ماني صابر، خلاص too late. I lost interest. مع السلامة. okay، نشوف اللي بعده. What is this؟ ايش قاعد يصير قدامي يا جماعة؟ What is this؟ اه اوه، رجعنا لهذه. يلا انزل بقى. انزل؟ okay، طب okay، قالت لي انزل. okay، اللي بعده، زوج نفسك اذا جات. طيب، كانت أهلا، كيف حالك مريم أو مرام؟ تسمعوني واضح؟ رجعنا لي، خلاص وخر عني. زوج نفسك اذا جاد، تعال what، تعال guest وصل صوتك. علما لا يوجد لدينا خطابات، اخطب لنفسك وزوج. هل هذا انا ما اعرف الاحكام، خلاص. This my friend is not acceptable. Let's go to the next one. Yes. اه محتوى ممتاز في تيك توك، لا يمكن، في ناس بتبدع من جد. وكم مشاهدة عنده هذا يا ترى؟ بيتفرجوا عليه 193. والله والله decent، it's nice والله. اللي في صدى. الو. دحومي، نزلت نفسك لهذا المستوى؟ يا الحيل، yep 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 yep. لا، ايش قاعد يصير؟ ايش فيه؟ ليش بيصرخ؟ انا ماني فاهم، انا مضيع يا جماعه. احد يشرح لي ايش قاعد يصير؟ انا مضيع. كيف تنزل نفسك من يوتيوب الى تيك توك live؟ Why you do this؟ wow get to this. تيك توك صراحة يا جماعة الشيء الوحيد اللي ممكن واحد يستفيد منه انه يجمع ناس، لانه صراحة مرة سهل انك تنزل محتوى اي حاجة كذا وممكن ينتشر بسهولة. تاج راسي غشام، يا تاج راسي، وافي وافي. هو قاعد يصير شيء، قاعدين يصير، ليش قاعدين يصرخوا؟ I am so wow، ايش guys، I am so confused. ما الذي يحدث امامي؟ فانا اللي ابغى افهمه يا تاج راسي. كيف؟ قصرت. حرفيا قاعدة تاكل، قاعدة تاكل يا جماعة، قاعدة تاكل كيوي، ودحومي 3 9 راسه كيوي. ايش هذا؟ طبعا لسه الحين بتكملي الكيوي، شطه welcome، بتكملين الكيوي وحبه ثوم، هذا احنا متفقين عليه، هذا اللي قاعد يتنفذ الان. بس قاعدين يدردشوا والله، قاعدين ياخذوا فلوس عشان يدردشوا. انا ما عندي الفلوس هذه اللي ياخذوها، وانا قاعد ادردش مع نفسي زي العبيط. استغفر الله العظيم. اللي بعده، اللي بعده. ايش قاعد يصير؟ واحد وامه قاعدين يتحدوا مين يتسول اسرع. للمعلوميه هذول عندهم 400 واحد يتفرج، وهذاك ابو كمنجة وفعلا محتوى وموهبة عنده 100. عشان تعرفوا انه تيك توك العالم المعاكس، بالعكس، كل شيء بالعكس. What؟ انا اخش معاك، اخش معاك، يلا يلا يلا. oh baby. انت قاعد تشرب. رجعني لهنا. What the امسكي، hell؟ اسمعيني. ايش اسمعيني. سويت طيب؟ امسكي حبه ثوم واحده فقط، حطيها. هذا الفيديو برعاية سوسات، it's free. حلفنا ألف مرة إن أنا ما سويت تكسس، وربي حف صحتي بعافيتي، وإن شاء الله يا ربي ما أشفى من التعب اللي أنا فيني إذا أنا سويت تكسس، سويت دقن، سويت كذا، بس ما في فايدة. هذا شجع فرنسا. رجعنا شوفوا، لهذه. اذا كان حظكم حلو ما تعلي الانترنت. لا، حظي انا مو حلو، كل ما اجي الاقيكي ساكته. خلاص، شكرا على المحتوى الجيد. شكرا لك، تحب يعطيك توصل العافيه. صوتك؟ الله يسعدك. والله. تحب توصل صوتك؟ في احد يتزوج؟ من حايل، راعي حلال وبعرين، الماديه طيبه بالحيل الحمد لله، اعمال حره، ماني موظف. اعمال حره يا شيخ، خذيه. خذيه. 28. ده عنده فلوس، يا عيني على الحقار. تعزف violin. طيب يا بنتي من اول، طيب اعوذ بالله، قاعدة ساكته طول الوقت وتعزف Game of Thrones. عبد الله شوف قاعد تعزف Game of Thrones. تيني ني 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 ني. صاحبي عبد الله يموت في شيء اسمه Game. دحومي لسه قاعد يتسول ما كنت كذا. ولا انا فاهم تيك توك غلط؟ ما ادري يا جماعة الصراحة. أصدقاء ال double، كل شخص يرمي وردة. زهرة يا زهرة، دخيل ربك، اللي يرمي ورد اعملوا له follow. شباب، اللي يرمي ورد اعملوا له follow، الكل يرمي ورد. سوسو يا سوسو. أحس. اسرع شباب، اسرع اسرع اسرع. اسرع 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 يا شباب، اسرع. مين يتسول؟ اسرع يا شباب، اعطوني فلوس، انا حبان في الشارع اليوم يا جماعة. اسرع، تكبيس، كبس ال live. رجعت ساكته ثاني، بس بتطالع في ما ادري ايش. thank you. حاطه صوره الوالد. الله، بث عود يا جماعة، يجي nice. يلا اخش معاه يا جماعة، اخش معاه. يلا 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 يلا، دقيقة خليني اجيبه. انهار احوس ومنيل يا جماعة. واحدة بتغسل مواعين، محتوى، وتشرب الماء. شكلها بتسوي التحدي، اذا غسلت المواعيد اشرب الماء. بتقلدني، تقليد. خلاص، ايه، استغفر الله العظيم. I want to kill myself. حتى في تيك توك الكاكاروتشي يلحق ورايا في كل الالعاب، وحتى في تيك توك دحين جاني. هذا خطير دائما. اوه okay، انتوا كذا، انتوا كذا اللي يتفرجوا تيك توك. ها، انتوا كذا. okay، oh my goodness يا جماعة، واحد بيسوي live شاشة سوداء، يا سلام. اعوذ بالله من الشيطان، ايش فيه؟ انا خلاص والله اديني طالع. اعوذ بالله من الشيطان الرجيم، والله ما اسكت، والله ما اسكت. اسمع دقيقة، لا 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 لا، خلي خلي دقيقة. فين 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 فين؟ report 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 report. خلاص انتوا كمان سووا report، ادعموا في ايقاف هذا البرنامج الكلب. تخيل إنه لا يحكمنا. هذا نازي. الحكم الثالث. ايه. السيارة. والحكم الرابع، السيارة وتحب الماكينة. الخامس، تفتح الدبة وتقعد فيها لين الدبل. يلا اخلص. يلا. علي اخلص. يلا اخلص، والله لا اخلص، والله لا اخلص. يا minor safety، بنحمي اطفالنا من الكلام. استغفر الله العظيم. أوه! والله ايش استغفر الله، والله تيك توك مستفز. انا اللي قاعد اسوي، ليه قررت اسوي الفيديو ذا انا اليوم؟ ما اعرف. okay شوفوا يا جماعة كذا، okay. البنت بتبص كده. يعني شخص قاعد يرسم ويبهر مهاراته، هذا حلو، هذا I would watch، هذا I would support، yes. موهبات تستاهل الدعم يعني. okay nice. ما حدا بيشربه غيره، ما حدا بيشربه غير دحوم حبيبي. احلى كاس جاك لعيونك. okay، لا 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 لا، report report report. minor safety، لازم نحمي اطفالنا يا جماعة، ارجوكم. انا ما بمزح، خلاص، انا ما تحسبوني لسه قاعد اطقطق وانكت لا خلاص، انا من جد ما امزح. dangerous، illegal، يا submit، شيل شيل، report. انا ما يستوي تطلع عني بدون ما اصرخ. غلط. هذا رجال، هذا رجال يا جماعة، هذا رجال. آه أعتقد أنا يمكن مستعد أنتحر في أي لحظة يا جماعة، بس ما ينفع عشان حرام، حرام الانتحار، ما ينفع تسووا انتحار، ما ينفع تسووا seppuku ولا scooter uncle، ما ينفع، ما ينفع يا جماعة، حرام، على طول في جهنم وبئس المصير. ومع ذلك يا بتوع تيك توك الله يهديكم، هذا اللي اقدر اقوله. خلاص يا جماعة، انا I will commit سودوكو. بس والله ان شاء الله يكون الفيديو عجبكم، لا تنسوا like و subscribe ومع السلامة.